ناظرین محترم السلام علیکم رشید راحل تہند میزبان بیہ اک پھر تہ ست روبرو پنس پروگرام پوت کالس یل پنس پوت کالس پہ نظر تراان ون مشین ہند دور سپدیومت شروع کی اکثر لوگ گرن من پنو اتو کم کار کر یعنی پریت کن گرس من دستکار زمیندار تس پن زمیندری پنو اتو کر سہ پنہ ات البن چلان سہ دانہ کنک مکئی سبزی دال بیتر پان وپداوان یعنی پن کھین چنک تمام چیز اس پنو اتو تیار کر پریت کن گرس من دستکار چاہے چھان چاہے دسل چاہے خار چاہے رفگر تل دوز جالب دوز یعنی یم سری اس تہ دستکار اس چاہے سہ کانل آسہ یا کرال آسہ یہ تہ پن رزق پنہ گر زینا مگر یل آز وچان انسان بدلو انسان سن مزاج بدلو مشین ہند دور آو آز آو البانہ بدل ٹریکٹر آز آئی سہولیت آز آو ٹلر آز چھ پہ استعمال کران کی بلکہ سرکار قسم قسم کھاد اویلیبل تھم یعنی انسانس گئی سو محنت تو مشقت سہ دپان بہس آز صرف گر بہت کھون تجارت کر نوکری کریں یعنی آرام طلب سپدو پوز یہ کہ حقیقت یل سام ہمو آز پریت کن گرس من یہ نار گسان کہ بے روزگاری سٹھا یل زن دل ست سنو یل زن ونچ گاش ست وچو تیل سو بے روزگاری کی تاز انسان بنو آلچ تم تر سو محنت تو مشقت نت ہک سہ پن کھین چین پنہ زندگی ہند ضروریات آز تہ پد کر انسان دپان ریت وادن ہز کم گھ صرف دہن مز یہ زن ناممکن انسان دہس رات کر مگر نش تمس کن آرام تو نش کن قرار تاز تم پن ضروریات پانے بڑھم سہ علیشان بنگل ھانڈان سہ قسم قسم علیشان گاڑ ھانڈان سہ پنہ آسائش باپت پنہ آرام باپت یعنی پلو چھلن مشین تام گھ تمس گرس من یل نا پن اتن کم ہان کھی نتیجہ بے روزگار کت کن باس سہ بے روزگار کی بلکہ سہ پن پان زور آلس بنانا تو سہن یسان گر بہت پن رزق یا اوزک کما اگر وچو آج سرکار تمہ باپت مجبور گسان کہ سہ دپان نہ سوئی پہ کرو استعمال اس مضر صحت گرس من تیار کر تم آج دن زور کہ گھریلو صنعت بڑھاو گھس مل یہ گھس پھلن تو پھولن کس اس سان گرن مزہ کال برو باضبط پھلان تو پھولان پریت کھان انسان اس کن نت کن طریقہ ات پنس اتس کم ہان پن رزق پانے چلان اس پہ سوچو کہ اس کور گسان کیا سرکار سہ دور واپس ان کوشش کران کن کت تام سہ خمی نظر گسان اس خمی اس ٹھیک پہ کریں سون مشور یہ ازکن جوانن پہ گرس من بہت پن روزگار پان تلاش کر تتھے کن ات کن سن بزرگ پنہ زندگی ہند ضروریات پور کران یل تت پوت کالس پہ نظر تراو شاید گھن اس بے روزگاری ہند یہ بوت سوار کی مش امید اس آج سون پوت کالک پروگرام سٹھا پسند آمت تو کمنٹ کر پن ضرور تو لکھ زو پن رائے ان شاء اللہ بیو پوت کالکس بیس پروگرامس پہ کت توتام اجازت خدا حوالہ